مؤتمر عن حرية التعبير وانعكاساته. طبعا عم نحكي عن الصحافة يلي حاليا صار في كتير مشاكل من وراء تحديدا حرية التعبير. رح نفوت بتفاصيل هالمؤتمر مع المحامي الأستاذ أنطوان شختورة. صباح الخير. صباح النور. حضرتك رئيس بلدية الدكوانة. نعم. Et Monsieur Jean-Marc Canova, bonjour. Bonjour. Vous êtes le président de l'Union des clubs de la presse de France et de la presse francophone. السيد جان مارك كانوفا هو رئيس اتحاد أندية الصحافة الفرنسية والفرنكوفونية اللي رح بيكون عنده كمان مداخلة بهالمؤتمر. أستاذ شختورة، ليه طلعت فكرة هالمؤتمر وكيف تم التحضير له؟ أول شيء مش شيء جديد على نادي الشرق اللي حول الحضارات، لأن رئيس مجلس الأمناء فيه واللي بيترأسه الأستاذ إليس الغاني الصحافي والإعلامي. ونادي الشرق يلي هو ضمن النادي العالمي. نعم. ضمن السي دو اف اللي نحن أول نادي عربي إعلامي بيكون بهالمنظمة الفرنسية الفرنكوفونية اللي بتضم الفيغارو، تي في 5 موند، لأون، لا تي بي اف، لا 3. يعني كل هالجرايد والتلفزيونات العالمية. مش شيء جديد، نحن من سنة 2008 تأسس هالنادي وعم نعمل نشاطات إعلامية وثقافية وحضارية، يعني اسم على مسمى. تقريبا ضربنا 3/4 العالم، عملنا كنا سفراء للبنان، وعم نعمل هلا بالوقت الحاضر رح نعمل المؤتمر الشبيبي بال 2016 اللي بيضم 400 شاب وصبية من 40 دولة إلى 100 إعلامي من دول العالم كله. وطبيعي إنه الدعوة عامة بالتعاون مع الجامعة اللبنانية والتحديد مع الدكتور عدنان الوزير الملك، نوجه له أقصى تحية. إنما ندوة اليوم وبنادي الشرق أستاذ، هل في مجلات أو جرايد بالأحرى معينة داخلة في أو كل صحافة بلبنان؟ العدد يحوى قدام حضرتك. هذا آخر عدد نحن على الغلاف مع غبزة البطرك على معايدة عيد الميلاد. في عدة نشاطاتنا الموسعة ضمن سنة كاملة. السنة كيف ضمن 8 سنين هو عندنا عدد سنوي عم تطلع، ولنا الفخر انه عم نطلع نوع مثل هيك مجله. رح ننتقل لموضوع اليوم. المؤتمر رح يصير بالمتروبوليتان الساعة 7 الليلة. رح يكون في اعلاميين، سياسيين، مجتمع مدني، مجتمع كنسي، جمعيات والى اخره. حرية التعبير وانعكاساته. ليش بالوقت الحاضر؟ انا اول شيء عم شوف الاعلام اللبناني والاجنبي والعالمي صار كثير مهم، بس صار بمطرح عنده ايجابياته ومطرح عنده سلبياته. عم ببين الايجابيات للعالم، بس كمان عم يوصل لمطرح عم بيكون في له سلبيات وارتدادات عكسيه على المواطن، على الطفل، على المسن، على العالم كله، حتى على المجتمع الاقتصادي ككل. في عده برامج كنت هلا بمطرح عم بحكي انا بنفس الموضوع، انه بتفوت مطارح عم تحل محل القضاء. شغله منيح انه تفرجي الفساد اما غير الفساد اما الشيء عم بيصير والمعيب بلبنان، بس ما فينا نحن نكفي ونتخطى النيابات العامه، بحكي كمحامي، ونتخطى القضاء اللبناني. نحن نوصل منشان هيك لازم يكون في حدود معينه. يكون في حدود معينه. انا مع الحدود الاعلاميه، بس مش مع استقصائهم ولا الغائهم ولا الحد من دورهم. إذا عم نحكي عن التداعيات، يعني يمكن هو المثل الأكبر السنة هو كان بشارلي إبدو. Donc les répercussions qui ont été vraiment négatives dans le monde de la presse, c'était Charlie Hebdo cette année. Donc jusqu'où on peut aller dans la liberté d'expression et en France précisément? Alors ça, c'est une question à laquelle on ne peut pas répondre à l'heure actuelle. On se la pose évidemment depuis le lendemain de la Seconde Guerre mondiale, quand il y a eu une explosion de la presse écrite. Il n'était pas question de télévision, bien évidemment, à l'époque. Donc les journalistes faisaient leur travail, étaient encadrés, et nous sommes toujours encadrés par des lois extrêmement précises du code pénal français, mais on ne sait pas jusqu'où aller. Il est certain que depuis le 7 janvier dernier, avec l'attentat contre Charlie Hebdo, la question est de nouveau posée. On va de réunion en symposium, en séminaire, pour essayer de trouver une réponse. Pour le moment, on ne sait pas. Nous sommes dans un pays démocratique, donc libre. Il y a la liberté d'expression, il y a la liberté d'opinion. Et donc le code pénal, ou bien alors, le code ça pénal s'applique quand et pour quelle Oui, justement, le code pénal, il est extrêmement clair, et surtout le code de procédure pénale est extrêmement clair. L'article 1, la presse est libre, et après, il y a une foultitude
d'articles qui disent bah oui mais ça c'est interdit, ça c'est interdit, ça c'est interdit. Voilà. Donc on est quand même obligé d'abord de l'apprendre. Quand on est journaliste, il vaut mieux le connaître. Parce que ça touche à un tas de domaines, de la vie privée, mais également de la vie publique. Le trouble à l'ordre public est répréhensible. Donc on ne peut pas écrire n'importe quoi. Qu'est-ce qui peut quoi. être interdit? J'ai envie de savoir, ou si vous pouvez nous donner un exemple. Eh bien, dire que monsieur Untel est le dernier des crétins, ça, on ne peut pas l'écrire. Voilà. Donc insulter ou bien humilier les gens. Voilà, l'humiliation et les insultes sont condamnables hein, et sont condamnées par les tribunaux. Alors il faut savoir qu'en France, la peine de prison n'est pas appliquée au droit de la presse. C'est-à-dire qu'on ne peut pas envoyer en prison un journaliste ou un directeur de journal pour des écrits. Par contre, les amendes sont extrêmement importantes. Et je peux vous dire que c'est très dissuasif parce qu'elles sont calculées en fonction du chiffre d'affaires de l'organe de presse. لكن تفضل وقال السيد كانوفا انه من بعد الحرب العالميه الثانيه صار في ثوره اعلام، وطبعا في بعض قوانين اللي ممكن تطبق ولكن اكيد مش السجن. من بعد قصه شارلي ابدو عم بيكون في كثير لقاءات وكثير مباحثات حول هالموضوع، ولكن لوين عم يقدروا يوصلوا بعد لهلا ما نعرف، او ما قدروا ياخذوا حدود معينه، لان اول واخر شيء حريه التعبير، وطبعا بفرنسا مثل بلبنان في الديمقراطيه. اكيد في بعض القوانين يلي بتنص انه الصحافي ممنوع عليه انه يهين غيره، ولكن ما في حبس، في ممكن يكون بعض الغرامات المادية. شكرا أستاذ. بلبنان نحن وين كمان من حرية التعبير؟ نحن طبيعي نحن قانوننا نفس القوانين الفرنسية اللي أنا برأيي بدها تعديل، إن كان القوانين الفرنسية هذا الشيء بيرجع لهم، أما القانون اللبناني أكيد بده تعديل، وخاصة القانون العقوبات اللبناني وقانون أصول محاكمة الجزائية وقانون العقوبات بالتحديد. هودي لازم لهم رح ينحكى فيهم اليوم؟ مطبوعات لا، رح ينحكى بكل شيء اليوم. رح يكون في مداخله لمسيو جان مارك كانوفا حوالي 3 ساعة. رح يكون وزير الاعلام الاستاذ رمزي الجاج نائبنا نائب المحامين له كلمه، المطران عصام يوحنا درويش الرئيس الفخري للنادي الشرعي لحوار الحضارات، ونائب المحررين والنائب الصحفي والدكتور عدنان سيد حسين، الوزير الملك، واضافه الى كلمتي الاخيره وتكون رح تقدم الحفل مدام ريبيكا ابو ناظر. بتصور انه رح يكون موضوعنا وندوتنا اليوم شيقه جدا محوريه، خاصه انه عم تتزامن مع محاكمه كارما خياط والتلفزيون الجديد، اللي هو انا برايي القانوني انه لا يجوز محاكمه. يعني برايي انا القانون برجع بحكي كمحامي انه ما في اي جرم معين، اما اذا في صحافي اما تلفزيون بده يعلن عن عم يجيبوا له اخبار وكيفيه بيجيب، هيدا صارت تغرد على الاعلام وتغرد على الصحافه. برجع بحكي انا هون عم بحكي كمحامي ليس بصفتي كرئيس بلديه. عندنا امور كثير نحكيها، عندنا امور كثير نعالجها، واخيرا في تكريم لحوالي 13 اعلامي مثل افضلكم، وهذا شرف كبير لنا راح يكون اليوم. كيف على اي معايير يختاروا الصحفيين؟ لا، من الطبيعي انه في اعلاميين صارت او من 3 اشهر كمان انا رئيس مجلس امناء يعني من اي متى صحيح بيتم كمان صار في كان مع سعادة سفير روسيا الاتحادية زاسبكين، صار في كمان حوار بين 8 و14 اذار، انا كنت بالنص بيناتهم، وصار في كمان تكريم لاعلاميين. المعيار انه الكفاءة الموجودة بالاعلام. حضرتك ان شاء الله بتكون ثالث مرحله بتكون من المكرمات. شكرا. Monsieur Canova, la presse écrite est bien répandue sur le net maintenant. Oui. Est-ce que ces mêmes lois ou bien ce code pénal aussi s'applique aussi? Oui, le code pénal est en train d'évoluer. Les dernières lois qui ont été votées datent du mois de novembre dernier, novembre 2014. Elles s'appliquent en partie pour tout ce qui est le web, mais elle s'appliquait également à la lutte contre le terrorisme. Ça, c'était extrêmement important de le faire. Mais est-ce qu'on peut contrôler ça? Le web, est-ce qu'il est contrôlable?
Difficilement. Oui. Bon, les réseaux sociaux, non, ça on sait que c'est absolument incontrôlable et qu'on y voit y passer n'importe quoi. Le web, il y a maintenant une autorité de régulation qui est en train de se mettre en place. Ça a été discuté pas plus tard que mardi dernier à l'Assemblée nationale et défendu par le Premier ministre lui-même pour tout ce qui est écoute, pour tout ce qui est relecture de tout ce qui circule. Hein, parce que ça circule tellement vite. On a vu ce qui s'est passé, et j'en reviens aux réseaux sociaux, par rapport à la mobilisation dès le premier soir de l'attentat, où il y avait déjà des centaines de milliers de personnes dans les rues. Et ça n'était que par les réseaux sociaux qu'ils pouvaient être prévenus qu'il y avait des rassemblements dans les grandes villes. Et on est allé à un total de 7 millions de personnes dans les rues en 4 jours. Donc c'est à double tranchant. C'est à double tranchant, tout à fait. Bon, si ce n'est qu'il y a des réflexions qui se font jour, et ça c'est normal. Mais là encore, on n'a pas de réponse. Il n'y a pas de réponse Non, parce que vous pas êtes encore. c'est encore en cours. C'est encore en cours. Et mais à mon avis, ça va être en cours pendant pas mal de temps. لكن ايضا الصحافه المنتشره عبر الانترنت كمان عم بيكون كثير صعب السيطره عليها او حتى انه يقدروا يشوفوا كل شيء عم بيصير، وايضا عم بيتم المباحثه بهالموضوع، وكان في لقاء الثلاثاء الماضي لحتى يجربوا ولنه شوي يحصروا هالشيء. بتحب تزيد شيء استاذ شيخ قبل ما انا نختم؟ بحب اقول اول شيء بتشكر الام تي في على طول هذا بيتنا. أول شيء الدعوة عامة. نعم. أول شيء للإعلاميين بالتحديد. لنذكر إنه الليلة الساعة 7 المساء بأوتيل هيلتون متروبوليتان. نورا هول. دعوة عامة، أهلا وسهلا فيكم جميعا، حتى الأشخاص اللي عم يتسمعونا تسمعوا علينا وعم بيشعونا، أهلا وسهلا فيكم، وإن شاء الله بنتمنى أن تكون ندوة حلوة وتفيد هالمجتمع اللبناني والتحديد الجسم الإعلامي. يعني مشكورين ويعطيكم ألف عافية. أهلا وسهلا فيك المحامي الأستاذ أنطوان شختورة، حضرتك رئيس بلدية الدكواني. Merci beaucoup monsieur Jean-Marc Canova. Vous êtes président de l'Union des clubs de la presse de France et de la presse francophone. Merci beaucoup. رح ناخذ بريك، ولكن قبل رح نشوف تابلو بكل الايفنتس والاحداث اللي عم بتصير بلبنان. بناخذ بريك ومن بعدها بنكون مع نيتشر.